كمك أنهم زخبركم تعزبتي عبد زحلف الصمن بزعباس تزرقها غازيطات وشت هاجر حداث إريترا الحديثة إريترا حداثن إريترا بروفايلن أتوكرا تدالو مدب دهساس حتمت حيزنا لكم قريبنا لنا لعل عقن صبحي عبدم انتي مالتي كوليسترول سبنتنا بتفطرو زفريا سمعوي سابستانسيو أبقل مقبوتاتون يركبيو سبنتنا هرمون كفرن مقبي كحققنا جدن كوليسترول اللو كلت عينت كوليسترول يمزلو لعل تعقي زلوهم ليبوبروتين HDL إذا عينت نتم حدقنيا عينت كوليسترول أب مموصا ممصاي سلازحقس صبو طغامي كوليسترول تبهيلو يقلت تحت تعقي زلو ليبروتين LDL زي أبشان بوقتا دم تلحيقو متصاب سلازفتر حدقنيا عينت كوليسترول تبهيلو يقلت كلهم عينت سبحي أبسبنتنا تقم اللوام كابعقن لعلي مزخزونغن نستفلالو يتعنا وتصاقماتيهم تقالعنا حدا كابو هايبرليبيديميايو أب عمديت عنا غازيت حداث إرترا تدهسيسو باقم صحافة مسرح مصحفي زمعبل صحفكا مني كمبو أتعخال لي أنببتخا ترى سباديم ويسمو يوانيم قلعو ديم وي عبيتي أنببتخا بقبون ترى عليليخا بخمي كم تقلت ألم كتفلت زغلاليو انت وحدي كردوم زخل قانقو أخد كم تخل مخنياتو كتخبروي كتقلو نمن تتصحفال لخا مفلات مسرتاويو بتمساسالي زدليوان زنقدوان حبريتان زرزراتون كتقربو لمون تخل أتعيخان ترى عليليخام زتفلالي تصحفتين أنببتم بستفلالي أقاباب أبا أمرام يسألوهم حدا ودلاتين صحفين أبنت نمانيلو كم زتصحف كقلص كله أنببتي وحدات نيك 4 رختيهم يبل حدا إنجليزاو قطامي بوغنو بزعبا زمدنا قطامي أنبابي كزاربن كله قطامتي وصن أنبابي يبلومن وطرو النفس وكف والكسابيم زاربو يبل أب عملي بهلن سنة بابن نخلت مصحف أمالكيتو زوات أتحستو بزرزر أبريه الله ممهر انتي زمهر تمرتين اللي بمنسيات بفقر فلتات هاجرن هزبن كم زحنت انت زيجيرو فيدل سلازقصرن قطلي سلازقمرن طراي اخو لايكونن تمهرو واغانوبسن واغانايتين عبيتهم زخفللهم زل واغان ببدرجهم كفلتو كنقبرهم قدن كنعوتلو زلنا عمام كخون يقبا ممهر نتا كمهراس توهبتو عينة تمرت طراي يكونن زمهر نتا مهرا يهنص يزبالو كل عينة تمرت ساريعو كمهرالو قلماو فلطات بمراو فلطات اندزي ترجفو نبينو تزدلو وصيت كهب ايكلنيو كم حبرتسب حلفنا سمعو زيغا بمفرايمبر بفلطات سطرنا زيغا بمفراي ان رخبو مخسب كعقبنا ايكلنيو نتوم فلطات نقسمهم تمهرونا حلفنا توين سرعات مورالاوي كبري زلوم نخنو ناي محقاس حلفنات اب حزلي ممهر زركب حلفناتيو از حلفنات زي اب مدب سرحكا بام حدار بيت مرتي ويناي سنه ممهرنات وقصاصاري زي كو هبكا يخيليو أبتي ممهر زبل معرك تتقاليلو كمستوها بقن نفس وكاف ممهر كزنقع يبنان عملي شباب نوس عملي حسابات زسفرو تعستيو أب عملي سدرابيت نبلوت مهارو من تببع عملنتنا خلوت بزبل نستعوت تعويتكا نزنفع نفعكا نزحا مقدمة أجو خبر تعمبال وشت أوي مورال زهب حيل اللو أبعت تمرتي هاجرنا أبزغنيات زي نتم أبا هاجرا مرمراتات بلوت نتبي زمتو مهارن كتبابعي الرأي اللوا أزي أمونغو تمهارو قدس كنفات يروم ولا لزبرابر سلزوخنا تسألوه قليل يكونن بتوسخي أب عمد سدرابيت أبوي برنبراس إجوغو إمام حبت مريم أبت شعجيزي ناب أديس أبابا كينيا وزته إناتن كساوسو سن حرماز الناشطو بنقريز نابروز نبريم نيروم بدحرزي بهايل السلاسي برنبراس زبلشماتو وحيبوهم أما حداري كبلا هاجر باليغو باخوينم أقلقلهم انتخونه أما حدار خوينم زنا أنا رخبو مسمسو بعسكرهم بعجابيهم بتقيت كم تقاتلو يحبر أما حدارن كلو حدار جيروم كل تقلعو وليدهم نيروم يوم أتي وحد ودهم بوغالة إجوغو إمام كبهال كلو سمنايتا كاليتو قالهم جن أي تحبرن بوغالة ودهم تمهيرو تبا أخوينو أبالي غوبا إنان برخلو نسون حدار جيرو ويزارو بركي أتو ألمايو ويزارو جنات ويزارو يشوالم أتو برهانو زبهلو حموش تقلعو وليديو بدحرز عريفو حموش يوم دك بوغالة بيهي وطالو حجخا ببرهان بوغالة حوام تتكيوم بمنجد غازيت أحداث إرترا عمد سزرابيت مبوكال عدومن بيتا صبون كدلو تبقي سمالو زبل يركبو حلافي جنفر تمرتين الزباد باربا ممرزومي من قصاب نحافشا كونتات تمرتي زهابا مغلطي تأنجيدن رخبو نأمتات استراتيجيكاوي زباوي زمدنا إرتران قبطن سومالن زتنتن تحستو أب غازيتا إرترا الحديثات تأنجيدو
ኣብ ዓምዲ ዓለማዊ ዛዕባ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሓወልቲ ገዛእቲ ንምጥፋእ ዝፀራ ሃገራት ብዝብል መንግስቲ ኒጀር ንፈረንሳውያን ገዛእቲ መዘከርታ ክኾኑ ተባሂሎም ተሰሚዩ መንግስታውያን ህንፃታትን ጎደናታትን ብኣስማት ደቂ ሃገር ኣፍሪቃውያን ናይ ምትካእ ወፈራታት ከካይድ ቀኒሎ ኣብ ኒጀር ዝርከብ ብዕልዋ ስልጣን ናይ ዝሓዘ ወተሃደራዊ መንግስቲ ሰመዚ ሓያላዊ ጎደናታት መዘከርታ መግዛእቲ ፈረንሳ ዝነበሩ ነቑጣታትን ንመዘከርታ መግዛእታዊ ስቃይ ንምጥፋእ ይቕይርዎ ከም ዘለዉ ኣረዲዮም ዝበዝሑ ኣብቲ ሃገር ዝርከቡ ዓበይቲ ጎደናታትን ቅርዓትን ብኣስማት ፈረንሳውያን ገዛእቲ ክፅውዑ ከም ፀንሑ ዝፍለጥ ኮይኑ ኣብ ግዜ ባዕዳዊ መግዛእቲ ፈረንሳ ዝነበረ ፀበባን ጭንቀትን ዘዘኸርቡ ምዃኖም ክቕየሩ ከም ዝተወሰነ እቶም ሰመዚ የረድኡ ኣብቶም ፈረንሳ ተታሒዘን ካብ ዝነበራ ሃገራት ኣብ ሃገራት ሳሕል ምዕራብ ኣፍሪቃን ቡርኪና ፋሶ እውን ተመሳሳሊ ስጉምቲ ከም ዝወሰደት ይፍለጥ ብናይ ፈረንሳ ፕሬዚደንት ቻርለስ ዶጎል ዝዋዕ ዝነበረ ዓብዪ ጎደና ኣብ 1987 ብዕልዋ ብዝተቐትለ ስም ቶማስ ሳንክራ ቀይራቶ ኣብ ኒያሚ ርእሰ ከተማ ኒጀር ዝነበረ ንሓደ ፈረንሳዊ ጀነራል ዝተተኽለ ሓወልቲ እውን ተማሒዩ ብናይ ቶማስ ሳንክራ ተቐይሩሎ ኣብ ዓምዲ ዳያሪ እምበርዶ ሰብኣይ ኢኻ ክዛውር ምደለኹ ንስኻ ኣብቲ ዕቋር ዝብሉ ዛዕባታት ተላዒሎም ኣብ ዓምዲ ኣንከሮ ህዝብታት ባህልታቶምን እቲ ሓሙኽሽታይ ሰብኣይ ኣጋጣሚ ዶ ትብልዎ ክገርመኩም ዘይንሰምዖ የብልናን ዝብሉ ተዳሂሶም ኣለዉ ኣብ ዓምዲ ልቦናን ፍልስፍናን መበል 10 ክፈል ነጥበ መቐይሮ ብዛዕባ መዓልታዊ ናይ ስራሕ ወረቐት ዝውሕዞ ቤት ጽሕፈት እስከ ኣብ ኣእምሮኹም ቅረጹ እቲ እንኮ መንገዲ ነፍሲ ወከፍ ዕዮ እቲ ቤት ጽሕፈት ስሉጥ ዝኾነሉ ኣታሓዛ ፋይል ጽፉፍ ምስ ዝኸውን እዩ ንሓንቲ ህፀፅ ሰነድ እንተዳድሊኻዮ እሞ ቀልጢፍካ ክትረኽባ እንተዘይክኢልካ ጭንቀትካ ሰማይ ክዓርግ ይኽእል እቲ ምንታይሲ እታ ሰነድ ኣብ ቤት ጽሕፈትካ ከም ዘላ ትፈልጥ ኢኻ እቲ ጨኒቑካ ዘሎ ኣበይ ናይ ኩርናዕ ናይ ቤት ጽሕፈትካ ተሾኪዓ ከም ዘላ ጥራዩ ኣብ ኩምራ ወረቓቕትያ ተቐቢራ ዘላ ብተመሳሳሊ መንገዲ ሓንጎል ደቂ ሰብ ልክዕ ከም ቤት ጽሕፈት ብሓደስቲ ሓበሬታታት ዓቕሉ ክሳብ ዝፀበዩ ዝኸውን ብዛዕባ መነባብሮ ዝምልከት ብዙሕ ኣገደስቲ ትምህርቲ ተማሂርና ኣለና ብዛዕባ ዓርከ ምሕዝነት መንፈሳውነት ዋኒን ንሕርቃን ብኸመይ ትገጥሞ ትዕግስቲ ኣተሓሓዛ ገንዘብ ብዝኾነ ኣጋጣሚ እንተተማሂርናዮም እንተተመኪርናዮም ቀሊል ክኸውን ኣይክእልን እዩ እዚ ኩሉ ትምህርቲ ኣብ ኣእምሮና ንኽነመሓድሮ ዘጸገም ዝዝራት እውን ክኸውን ይኽእል እዩ ዝብል ተጠቒሱ ዓምዲ ጸጋታት ባሕሪ ሰፍነግ ባሕሪ ብዝብል ሰፍነግ ባሕሪ ስፖንጅ ኣብ ባይታ ባሕሪ ዝነብር ፍጡር ኮይኑ ብትርኢቱን ኣሰራርዓ ኣካላቱን ንሰፍነግ ስለ ዝመስል ከም መፀውዒ ስም ናይዚ እንስሳ ባሕሪ ኮይኑ ይርከብ ሰፍነግ ባሕሪ መግቢ ንምድላይ ወይ ካብ ሃደንቲ ንምርሓቅ ክንቀሳቐስ ኣይክእልን በዚ ምኽንያትካ ዝበዝሑ ተመራመርቲ ስነ ህይወት እንስሳ ዘይምዃኖም ይገልጹ እዚ ማለት ድማ ዝበዝሑ ሰፍነግ ባሕሪ ኣብ ዕምበባ ባሕርን ኣኻውሕ ባሕርን ስለ ዝለግቡ ከምኡውን ገለ ውሕዳት ኣብ ሕፃን ጭቃን ዝኣምሰለ ትሕቲ ቅርፂ ሱር መሰል ስለ ዝሰድዮም ሰፍነግ ባሕሪ ብዙሓት ልምዳት ባህርያት እንስሳ ማለት ከም ዋይሆታት ነርቭ የብሎምን እዚ ስርዓተ ነርቭ ስለ ዘይብሎምካ ክርበሹ ከሎ ግብረ መልሲ ክህቡ ኣይከሉን ሰፍነግ ባሕሪ ህዋሳት ከም ዓይኒ እዝኒ ወዘተ ከምኡውን ዓበይቲ ኣካላት ከም ልቢ ከብዲ ጨዋዳታት የብሎምን እዞም እንስሳታት ናይ ኣትክልቲ ባህርያት ስለ ዘለዎም መብዛሕትኡ ግዜ እንስሳ ምዃኖም ንጹር ኣይገብሮምን ብተወሳኺ ክሎሮፊል ስለ ዘይብሎም ናይ ገዛእ ርእሶም መግቢ ከዳልዎ ኣይከሉን መብዛሕትኦም ብፀውታ ርክብ ዝራብሑ ስለ ዝኾኑ ዘርእን እንቋቑሖን የፍርዩ ስለዚኻ ከም እንስሳ እምበር ከም ተኽሊ ዘይቁፀሩ ኣብ ዓምዲ ደልኣባብ መበል 17 ናይ መወዳእታን ክፋል ተኸታታሊ ዛንታ ከራዊ ቤት ሻይ ቀሪባላ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ንዞባ ዓረዛ መምህር ተስፋ ሂወት ወልደ ጊዮርጊስ ንሓፈሻዊ ኩነታት ትምህርቲ ኣመልኪቱ ዝሃቦ መግለፂ ኣብ ዓምዲ ዓማር ናይ ጋዜጣ ኤሪትራ ሓዳስ ሰፊሩሎ ኣብ ዓምዲ ሚንስጅል ትርጉም መጽሓፍ ዶክተር ኣሕመድ ሓሰን ዳሓሊ 5 ምዕራፍ ብዛዕባ ውሳኔታት ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ኣንጻር ኤርትራ መበል 40 ክፋል ንረክብ ኣብ ዓምዲ ዕንጃረ ትሕዝቶ ሌላ ምስ ገጣሚት ደራፊትን ኣምና ኣድም መሓመድ ሸግራይ ጸንሐና ኣብ ዓምዲ ገመል ንኩነታት ሕርሻ ንዞባ ከርከበት ብዝምልከት ሓላፊ ጨንፈር ሕርሻ ኣቶ ነገደ ገብረኣብ ዮሴፍ ዝተኻይደ ርክብ ሰፊሩሎ ኣብ ዓምዲ ሸባብ ሓምዴ ምን ወርቱማ ኢትታኬ ብዝብል ንኣገዳስነት ባህልን ምስጋናን ብእምነታት ተሰኒዩ ቀሪብሎ ኣብ ዓምዲ ሕብሪ በሮ መበል 34 ክፋል ተኸታታሊ ዛንታ ሓዘን ወጉርመት ናይ ያሱናሪ ትጸንሐና ኣብ ዓምዲ ፈንዋዓዳት ካብ ነዊሕ እዋን ኣትሒዙ ብጽሑፍ ክስነት ጀመረ ቋንቋ ትግረን ታሪኹን ዝዝምልከት ጽሑፍ ንረከብ ኣብ ዓምዲ ነፌት ኣምር ታሪክ ብሽክለታ ዝድስስ ትሕሶ ኣስፊራላ
ኣብ ዓምዲ ዲቨሎፕመንት ንጽቡቕ ኩነታት ዘራእቲ ሎብ ዘመን ዝድንሰስ ትሕሶ ቀሪብ እዩ። ኣብ ዓምዲ ካልቸር ኤንድ ኣርትስ ንባህላዊ ውርሻታትን ወቕታዊ ምትእሳሮምን ኣጣሚሩ ዝገልጽ ጽሑፍ ወፂኡ። ኣብ ዓምዲ ላይተር ሳይድ ንጥበብ ንባብ ዝትንትን ጽሑፍ ይጸንሐና። ኣብ ዓምዲ ፍኖት እንከንብቤ ሕነ ዝፈድኽ ኮይኑ ዝስማዓኒ ብዝብል ኣብ ረባት ርእሰ ከተማ ሞሮኮ ዝነብር መሓመድ ዓዚዝ ተባህለ ወዲ 72 ሰብኣይ ኣብ ሓደ ዕሙር ንግዲ ቦታ ንልዕሊ 43 ዓመታት መጽሓፍቲ ብምሻጥ ናብሩ ይመርሓሎ። ንሱ መጽሓፍቲ ምሻጥ ጥራይ ዘይኮነ ነቶም ኣብ ከብሒ ቤት መሸጣ ዝተደርደሩ መጽሓፍቲ ኣቐዲሙ ባዕሉ ዘንብቦም። በዚ መሰረት ብቋንቋታት ዓረብ፣ ፈረንሳይ፣ ስጳኛን ተጻሕፉ ልዕሊ 4,000 መጽሓፍቲ ከንብብ ክኢሉ ኣሎ። ኣብ ውሽጢ ዝዓኾኾ ፍቕሪ ንባብን ሓድሽ ነገር ናይ ምምሃር ምሕር ባህግን ብዙሕ መጽሓፍ ንኸንብብ ከም ዝደርኾ የዘንቱ። ብዘይካዚ መሓመድ ኣብቲ ድኳኑ እትርከበሉ ንግዳዊ ቦታ ብዝጸንሓሉ ነውሓት ዓመታት ኣብ ቅድሚት ተሰሪዑ ይርከብ። ብዙሕ መጽሓፍቲ ከንብብ ዝተዓዘቦ ሰብ መሓመድ ምሁርን ቀለም ጸገበን ክመስሎ ይኽእል እዩ። ብኣንጻር እዚ ግን ገና ወዲ 6 ዓመት እንከሎ ብዝሕዝን ፍጻመ ክዝኽትሚ ተገዲዱ። ሽዑ ኣብቲ ንእሱ ዕድሚኡ ዓሳ እናገፈፈ ቃልሲ ንምንባር ፈለሞ። ብማሕለኻታት ኣዳው ዘርጊሓ ዝተቕበሎት ዓለም ንኸስዕር ኣርዑት ፍልጠት ክስከም ከም ዘለዎ ስለ ዝኣመነ በቲ ዘኸዓበቶ ውሕድ ኣታዊ ናብ ቤት ትምህርቲ ኣምርሐ። በቲ ውሕድ ኣታዊ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ክዛዝም ሕልሚ ነይርዎ እንተኾነ እቲ ዝረኸቦ መጠን ገንዘብ ትምህርቱ ንኽቕጽል ኣኻሊ ከም ዘይኮነ ብኣግኡ ተገንዘበ። ንዘጋጠሞ መሪር ክውነት ተቐቢሉ ካብ ማእዲ ትምህርቲ ክግለል ተገደደ ዝብል ይርከቦ። ኣብ ዓምዲ ልምዓት ንገስጋስ ትምህርቲ ንእዞ በዓዱ ኸላ ብዝምልከት ምስ ሓላፊ ጨንፈር ትምህርቲ መምህር ተስፋይ ስብሃቱ ናይ ዝተኻይደ ርክብ ንረክብ። ኣብ ዓምዲ ሸባብ ንእሱ ዓምዲ ሓሳባት እንታይ ተንብብ ብዝብል ንባብ ኣብ ጠለብ ዝተመርቀሰ ኣብ ዝኾነሉ ዓብ ውፅኢት ትረኽበሉ ኢኻ። እዚ ዝኾነሉ ድማ እቲ ተንብቦ ዘለኻ ዛዕባ ካብ ንስለ ንባብ ተባሂሉ ዝንበብ ውፅኢት ክበካ ተባሂሉ ዝካየድ እንተ ደኣ ኮይኑ እወታዊ እዩ። እዚ ማለት እንታይ ንምርካብ ኢልካ ንባብ ጀሚርካ ከም ዘለኻ ኩሉ ግዜ ክትሓስበሉ ዘለካ እዩ። ንባብካ ድማ ብኹነታትካ ክጽለ ኣለዎ። ከምቲ ንባብካ ንኹነተ ናብረኻ ዝጸሉ እቲ እትነብሮ ድማ ብንባብ ክጽሎ ኣለዎ። እዚ ማለት ውፅኢት ዝህብ ንባብ ካብ ፈንታዚ ኣልዩ ናብ ቁኑዕ መስመር ኣምፂኡ ነቲ ክትኮኖ እትሓስብ ሕጂ እትነብሮ ዘለኻ ኩነተ ናብራን ማእከል ዝገበረ ጽሑፋት ኣብ ተንበበሉ እዋን ንምንባርካ ትርጉም ዝህቡ ምዃኑ ኣስተውዕል። ሓደ ሓደ እዋን ዝተፈለየ ኩርናዕ ርየት ንምፍጣር ምንባብ የድልየካ እዩ። ዝበዝሐ ግዜ ግዳ ነቲ ዘለኻይ ኩነታት ንምርዳእን ንምስትውዓልን ዝሕግዝ ጽሑፋት ኣብ ተንብበሉ ዓብዪ ውፅኢት ትረኽበሉ ይከኣል። ኣብ ዓምዲ ሓሳባት መበል 27 ክፋል ሕብረተሰብ ካበይ ናበይ ብኸመይ ኣብ ሕብረተሰብና እከለ ስሚዕታዊ እከለ ድማ ስሚዕት ኣልቦ ኢልካ ምግላጽ ነበር እዩ። እንተኾነ ሰብ ኮይኑ ፈጺሙ ስሚዕት ኣልቦ ክኸውን ኣይክእልን እዩ። ከመይሲ ስሚዕት ሓደ ካብቶም ቀንዲ ንሰብ ካብ ባህርያዊ ነገራት ንኣብነት ካብ እምኒ ዝፈልዮ ስለ ዝኾነ ስሚዕታውን ስሚዕት ኣልቦን ዝበሃል ኣዘራርባ እምበር ብዝያዳ ሰባት ንስሚዕት ናይ ምቆጻር ክእለቶም ንምግላጽ እንጥቀመሉ ቃላት ጥራይ ክኸውን እዩ ዝኽእል። ኣብ ብዙሓት ሕብረተሰብ ዓለም ንስምዒት ከም ኣመድ ብዝርዝር ወይ ብዕምቃ ዝገልጹ መዝገበ ቃላት ይኹን ሓጸርቲ ጽሑፋት ብዙሕ ዝውትር ኣይኮነን። ኣብ ሕብረተሰብና እውን ተመሳሳሊ። ስለዚ ነዚ ሕፅረት እዚ ኣብ ግምት ብምእታው ኣብ ምዕራብ ዝማዕበሉ ንስምዒት ዝገልጹ ጽሑፋት ምልቃሕ ሓጋዚ እዩ። ኣብ ዓምዲ ምን ሁና ወንሁናክ ዝተፈላለዩ ኣገረምትን መሃርትን ትሕሶታት ሰፊሮም ኣብ ኒውፖርት ዌልስ ሓደ ኣባል ፖሊስ ኣብ 2 ኣባይቲ ሴሩ ኣትዩ ዝኾነ ነገር ከልዓለ ነቲ ገዛ ኣጻራርዮ ብምምጻእ ናይ ዓመትን 10 ኣዋርሕን ፍርዲ ተበይንሉ። ባይራም ኣስላንሃን ዝተባህለ ሰብኣይ 84 ሰንቲሜትር ዝበጽሐ ጭሕሙ ንኽቆርጾሞ ኣማስዩ 10,000 ዩሮ ካሕሳ ክወሃቦ ንዝብል ቃል መብጻዕ ዓይኑ ኪሓስየ ነጺጎ ዝብል ይርከቦም። ኣብ ዓምዲ ኣልኡስራ ዝተፈላለዩ ስድራ ቤት ጠቀስቲ ትሕዝቶታት ሰፊሮም ይርከቡ። ኣብ ዓምዲ ጥዕና ንውሽጣውን ደጋውን ኦሞ ሬድዮ ዝደሰስ ትሕዝቶ ቀሪቡ። ኦሞ ሬድዮ ጀርባዶ ኣብ ከባቢ መሃንቱስ ወይ ባጦቕ ዝርከብ ሰራውር ደም ካሓብጡ ነዲሮም ናብ ቁስሉ ክምዕብሉን ከለዉ ዝፍጠር ሕማም እዩ። እዚ ሕማም ኣብ ክልቲኡ ጾታ ብማዕረ ይርአ። ጀርባዶ ብብዝሒ ካብ ዘጋጥሞ ጥዕናዊ ጸገማት እዩ። እቲ ሕማም ንድርቀትን ውጥረትን ሰራውር ደም ናይ መሃንቱስ ከቃልዕ ዝኽእሉ እኹን ናይ ጽሕጊ ፌበር ትሕዝቶ ዘይብሎም መግብታትን ምጋብ ኣብ ዝዝተሩ ሰባት ዝያዳ ይኽሰት። ልዕሊ 50 ሚእታዊት ኣባጽሕ ኣብ ክሊ 50 ዕድሜኦም ብሕማም ኦሞ ሬድዮ ከም ዝጥቅዑ መጽናዕታት ሕክምና ይመልክቱ።
أمو راديو دقان وشتاون تبهيلو أكتلتا يخفل أب عمدي مهدر جغانو أدي إيا تسلاويت قرلاوت أمتي أبزبل تخطاتالي تاريخو زانتا مبرب عاي كفال مس علمتين نخوههاد بزيمت أنكل تفتنيرها كرمي أب كفل تعليم إلى بابو مبصحنا أب قعزو خلنا نوتم أسانيم سو قعزو تقارلتي ممهرتم محازو من نبركو كابدك أنوسيو تقارلتي أبالات برجال إسران كلتنا كفل سروي سمانان حموشان مس محرت مانجوس حارويا قال أرون قال هابته تورو صبوغ ليلا مسريتا نيرا تقارلت حارويا أبرس عدك إبرتا جاريكان ما يتسكيمو أتقعاز حرقتيا قال أرونون حاكيم كوينا أب قعزو سانت قدامي ريديت كابزبانا أتوردن اتا نبركز بلنا تسلفتي عجبان ساحل تقعاز نبرت برجد أب كبابي فرفرن عمبورين نخلطة سحكلتا جزي متسالا كبير وقا كاتيموا تقارلتي نعنا نوتم حدثي أب دحريت كوفا بيلوم نتسالا يشفشفو جنكا مسواتي خفي لميم محرت مانجوس أبتو قتي كم تسوات مسفلتنا كابتم حدثي آنن سابا والدين كلاشن محرت مانجوس أبيالا حابونا كنعاتكا إلنايوم أب أنتو رمس آتناون أزت أقرنا قرطلنا كاف حجون دحار انتا كغلغلنا قديو زبر رئيتهم سأقربكو أتم تقارلت نيركدخي إلهم حيتومني التان مكاي ديون أموزي أس أقدما مستقارلتي توديبا نيرا مالتيو النابلا كزاروا جميران أب عمدي حبرا وبرعي ناب مردا زمرح مبهال بزبل لك أساب كابستول نالو جيزي جميرنا نايمزراب عقمنا بستفلالي أقابابيز معبلن ننقرات كنقلص أمكا بزح ميلاتاتنا نتقام قالات نيقزار أسام حيل اللوم نتي كنا محلالفو اندالي ملقت دما ينصبارقو قالات ملقتي سمعتاتنا رديتاتنا نيم زقربو أبناي بأسي اللخات نمقلاي قيخا حما قال تزارب كان تخونكا نناتكا حرقان سمعتكا بمزحال فوخس يبلكا يخون انتخونا بزعباتي تخريلو زلخا سب أبقمت اتخات تفلدو كما خافو خزبلو زحوق سوري مسلكا زسحاح بقداي مزولو بتحتنا قربيلكا كترادا لكا بحساب أولا أنت دي تسمامعكا أتنك السمامع خازي كل نتفات مس اتمرمرم بغط بزبوزك ترحا كم زي تخليخات ردا كرادا دو زخولو نتبتات كابتوم زي رادا دو نتبتات كم زبزحو أبقمت متاو نحف شاي كونتات حريشان وزبا عرزا بزملكت حلافج أنفر حريشا تانو الزبا أتو محروتو أريان مقلت يهبو أب عمدي وقفة فنيا زتفلاليو علم لخاويس نتبابا فريات قريبا مالو أب عمدي شبابيات نابنتها من سي إنجنير إفريم قرماي زلالي تحستوي تنحنا أب عمدي فرد سعري حلمون اختاقبر كاب سدس متى أبنته وحرسي من سي سلمون أبرها تحستو غريبو أب عمدي نقحد منا وحلنا تكسب فريق الدو بخامي أب تحت زبل بقعت أمورسة بملقات كعك أنزخال التكنولوجيا مساري حقسا حجاء تسرحان انتخنا بلحتي انتخنا بلح سبسي أن سحتونينا مرمرها بقعت أمورو IQTS تمس كله وطاوي أستواطو زي سحتو روقحين تر أهاليو تسلوا باهلن لمن حبرة سب أبلح دك سبيو بلح أمورو ملؤ بملؤ تور ساوديو ويس بأكبابيو تسلوا كعب الزخل بقعتيو زبلحتو نتصر ملس زي ترخبو حتو يوم الزخانة بلحتي سلازخونا دينا بدها تقدلات نفتح ويسي بدها تقدلات سلازفتحناينا بلحتو خينا زبلحتو تلتقليلو كم صرف يقبرو أفلا ما دهساس بلح أمورو زغرب سنابرا موغتا بلح كتكون انتخونكا كبلحت ولدك تولدا لكا زبلينيرو أب الزبا دوبا إحبارية حلافي كفلي بهلم سبورتن ويزرو حوا محمد صالح نتحستو بحراون مدراون كرسات تازواز ملكت مقلت إهبا أب عمدي ترمى زانتاتن كونغو جاما مسلاتات قدل قطرين أفلتو ملستي تماسا غلق آلات زامسولو تحسوتات حيزا وطعن رخبا أب كولج حريشا حمل مالو اتمهر دكتور هبة هاشم زيارت بزعباتي كولجن تماهرون زهبتو مبرهي سفير يركب أب عمدي زرعة واقتصاد أب مفردره زقلقل سنفلت أتاو ميلاتات تداشي مالو أب عمدي وحات التفل نهزانا زاناقوعن زمهرون تحسوتات أنجيرا وطعلا أب عمدي السروة البحرية لعل تحستو بروتين زعبازلوم عينتات عصاتات زملكت حبريتا أسفرا أب عمدي تقرير بدرجة عالمين مهمام أعصمتي كساب كلتم إشحن حمسان عامة مرت أبزلو جيزي بزيارة كسفحفح علعل تخلو كمزلو تقليتو أب عمدي ديفلوبمنت منستر حشا أمفرا نهبي نقستي نهبي أغالوز قبرنا يزهبو سلطانا ريبورتاج قريبو
ኣብ ዓምዲ ስፖትላይት ኣብ ኤርትራ ሙዕሪ ዝርግሐ ዕድልን ትምህርትን ዘረጋግጹ ዘለዉ ዕላማታት ዝድስስ ትሕዝቶ ቀሪቡ ኣብ ዓምዲ ኦፒንየን ጥበብ ምንባብን ኣመታቱን ተዳሲሱሎ ኣብ ዓምዲ ዲቨሎፕመንት ንንኡስ ዞባማይ ድማ ዝድስስ ትሕዝቶ ቀሪቡ ኣብ ዓምዲ Q&M ስብብቲ ተዋሳኢት ጽገት ተኽለሰንበት ጋላን ዘላሪ ትሕዝቶ ይጸንሐና ዝኸበርኩም ተዓዘብቲ ቴሌቭዥን ኤርትራ ንሎሚ ዝተዳለወ መደብ ዳህሳስ ሕትመት ኣብዚ ፍጸም ሰላም